کوئٹہ ءِ جاہمنندی دمگ ءَ پرائیویٹ اسپتال ءِ گیشی سبب ءَ ٹریفک ءِ نظام درگون درگانی۔ بازیں انچیں اسپتال ءَ کہ اودا پارکنگ ءِ ہچ وڑیں نظام نیست انت۔ چریشی سبب ءَ ٹریفک کلاکانی کلاک جام بیت۔ مہلوک وتی گاڑیاں رد پارک کناں ءُ ایدگہ دمگانی تہا زرگون روڈ، پشین اسٹاپ ہواریں کہ ادا مزنیں کساسے ءَ پرائیویٹ اسپتال جوڑ کنگ بوتگ انت۔ مہلوک وتی مرضی ءَ گاڑیاں پارک کن انت ءُ چریشی سبب ءَ دگ ءِ سرا گاڑیانی دراجیں قطار لگیت۔ کوئٹہ شہر گند ءُ گسرانی آکوٹ ءَ بدل بوتگ۔ تیوگیں شہر ءَ انتظامیہ ءِ نااہلی ءُ بے پرواہی ءِ سبب ءَ صفائی نہ بوگ ءَ پد گند ءُ گسڑ گیش بوتگ ءُ چریشی سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشانی۔ شہر ءِ گیشتریں دمگ سیوریج ءِ لیگاریں آپانی تہا بکتگ ءُ مہلوک ءِ گوشگ انت کہ بلدیہ ءِ کاردار گوستگیں بازیں وہد ءَ کچراہاں چست کنگ ءَ نیاں۔ چریشی سبب ءَ دمگ ءَ بدی بو شنگ ءُ نادراہی ہم شنگ بوگ ءَ انت۔ تربت ءَ پیٹرول ءَ ہوار گران نیادی ءُ سیمسری بیپار ءِ مبینہ کرپشن ءِ ہلاپ ءَ ہائی کورٹ ءِ بار ایسوسی ایشن ءُ کیچ ءِ بار ایسوسی ایشن ءِ چیردستی ءَ تربت پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ تیل ءِ نیاد کم کنگ ءُ بارڈر کراسنگ گیش کنگ بہ باں۔ صحبت پور ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ وردنی چیز ءَ بگر داں ہمک روچی کارمرز ءِ چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ سبزی ءُ گوشت ءَ ہمک مہلوک نوں وارت نہ کنت، سیری پیماز 250 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ تربت ءَ ایرانی پیٹرول ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ یک لیٹرے 150 کلدار ءِ جاہ ءَ 220 کلدار بوگ ءَ انت۔ وردنی چیزانی ہمراہی ءَ پیٹرول ءِ نیاد گران بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ پیٹرول ءِ نیادانی گیشی ءِ ہلاپ ءَ اسکول when union ءِ نیمگ ءَ زہرشانی کنگ ءِ جار جنگ بوتگ۔ منی بجٹ ءِ پیش بوگ ءَ پد جیکب آباد ءَ پیٹرول ءِ نیاد ءِ گیشی ءَ پد مہلوک تکانسر۔ پیٹرول ءِ نیادانی گیش بوگ ءَ پد ہمک چیز گران بوتگ ءُ سرکار مہلوک ءَ ہچ وڑیں ریلیف دئیگ ءِ گامگیج زورگ ءَ نہ انت۔ گران نیادی گیش بوگ ءِ سبب ءَ پوریاگر دیہاڑی ءَ کار کنگ ءَ لاچار ءُ سر ءَ کار کنوکیں مردم دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ شہداد کوٹ ءَ گران نیادی سبب ءَ مہلوک ءِ جیڑہ گیش سرین پروشیں۔ گران نیادی سبب ءَ مہلوک ہمینچو تکانسر انت کہ نوں وتکشی کنگ ءَ لاچار انت۔ ہمک وردنی چیز ءُ کارمرزی چیزانی گران بوگ ءِ سبب ءَ مہلوک دلپروش انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پاکستان ڈیفالٹ بوگ ءَ نہ انت، دیوالیہ بوتگ۔ درستیں جیڑہانی گیش ءُ گیوار I am F ءِ گور ءَ نہ انت۔ ملک ءِ تہا معاملہ گیش ءُ گیوار بوت نہ کناں۔ گوستگیں 32 سال ءَ سیاست رزوائی ءَ دیستگ۔ ما گیش وہد ءَ اپوزیشن ءَ گوازینتگ ءُ ہما گپ مراگش ءَ کنگ باں، آنی راستی ءَ گوں ہچ وڑیں سیادی نیست انت۔ پنجاب ءُ خیبر پختونخوا اسمبلیانی گچینکاری ءِ معاملہ ءِ سرا الیکشن کمیشن ءَ صدر مملکت ءِ نمدی لبزانی سرا ایراد گپتگ۔ الیکشن کمیشن ءِ بنشون ءِ ردا صدر مملکت ءِ نمدی نامناسب لبز کارمرز کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، صدر ءِ دعوت ءِ سرا صدر ماڑی ءَ رویں۔ سپریم کورٹ ءَ آرڈیننس فیکٹری توسیعی منصوبہ ءِ سرا زمین ءِ جیڑہ ءِ بابت ءَ کیس ءِ فیصلہ 33 سال ءَ پد داتگ۔ سپریم کورٹ ءَ فیکٹری آرڈیننس ءِ توسیع کنگ ءِ واستہ سرکاری نیاد ءَ کم سرا زمین ءِ خریداری ءِ واستہ بنجاہی سرکار ءُ دیمپان ءِ وزارت ءِ اپیل رد کتگ ءُ آرڈیننس فیکٹری منصوبہ ءِ اثرمند ءَ زمینی مارکیٹ ریٹ ءِ سرا ادائیگی کنگ ءِ فرمان داتگ۔ کراچی پولیس آفس ءَ ارش ءِ بابت ءَ پٹ ءُ پول برجاہ۔ ارش ءِ وہد ءَ سئیں چوکیاں اہلکار ساڑی نہ بوتگاں۔ ارش ءَ ہواریں سئیں ناشرکارانی پجار ہم بوتگ۔ ہما گاڑی ءِ سرا کہ ناشرکار اتکگاں، آ گاڑی صدر تھانہ ءَ قبضہ ءَ زورگ بوتگ۔ شہید بوتگیں اہلکارانی واستہ شہدا پیکج ءِ جار۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ پشاور تراک ءَ پد ما الرٹ بوتگیں، بلے کراچی ءَ اے وڑیں تراک ءِ تھریٹ نہ بوتگ۔ چارگی ایں کہ مارا کجام جاگہ ءَ ردی بوتگ۔ پیسرا ہال بوتگ کہ سے ءُ چار ناشرکاراں، بلے پولیس ءِ پسہی کاروائی ءَ سئے ناشرکار جنگ بوتگ۔ کراچی پولیس چیف جاوید عالم اوڈھو ءَ گوشتگ کہ ناشرکاری ہال بوتگ، بلے ہاسیں تھریٹ نہ بوتگ۔ ارش ءَ 11 پولیس کارندہ ءُ ہشت رینجرز کارندہ ٹپی بوتگ ءُ لہتے کارندہانی جاور نگیگ انت۔ ہما کہ ویل ءِ کمکار آں یا تچک ءَ ویل ءَ ہوار آں، درست گڈی آسر ءَ سر کنگ باں۔ مزن وزیر شہباز شریف ءَ کراچی پولیس کارگس ءِ سر ارش ءَ بیران بوتگیں کارندہانی واستہ پیکیج ءِ جار جتگ۔ شہباز شریف ءَ کراچی پولیس کارگس ءِ سر ناشرکارانی ہلاف ءَ سوبمندی آپریشن ءِ سر سیکورٹی فورسز ءَ سلام پیش کتگ ءُ بیران بوتگیں دو پولیس کارندہ، یک سویلین ءُ کہول ءَ گوں یکجہتی درشان کتگ۔ کراچی پولیس کارگس ءِ سر ارش ءَ پد پولیس ءِ درستیں ریلوے اسٹیشنز، پلیٹ فارمز ءُ ریل گاڑی ءِ سیکورٹی ہائی الرٹ کنگ بوتگ۔ پولیس ءِ ردا آئی جی ریلویز ءِ فرمان ءِ درچ ءَ درستیں ڈویژن ءَ ایس پیز فول پروف سیکورٹی دئیگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ نیب ملک ءِ مستریں کرپٹ ادارہ اِنت، ابید ایشی ءِ ہلاس کنگ ءَ سرکار چلت نہ کنت۔ سئے جمہوری سرکارانی گوزگ ءَ ابید نیب برجاہ اِنت۔ نیب ملک ءِ مستریں کرپٹ ادارہ اِنت، باید اے ادارہ نوں ہلاس کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ترکیہ ءِ زمین چنڈ ءِ سبب ءَ مالی تاوان ءِ سرا باز بژن اِنت۔ تاوان باز بوتگ ءُ پاکستان اولی ملکے کہ ترکیہ ءِ 21می صدی ءِ بدترین زمین چنڈ ءِ کمک ءِ واستہ سر بوتگ۔ ترکیہ ءِ زمین چنڈ ءِ اثرمندانی ہمینچو کمک کنگ بہ بیت کم بیت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ Memorandum of Economic and Financial Policies ءُ اسٹاف ءِ سطح ءِ سرا کولبند ءِ سیاہگ ءِ سرا تفاق کتگ۔ دیمیں ہفتگ ءَ کولبند ءِ سرا دستخط ءِ گمان اِنت۔ بنشون ءِ ردا میان استمانی مالیاتی فنڈ چار ءُ ٹپاسی مشن ءِ نیمگ ءَ اصلاحات ءِ درچ ءَ چست کتگیں گامگیجانی سرا دلجمی درشان کنگ بوتگ۔ پاکستان ءِ نیمگ ءَ I am F مزن وزیر ءِ نیمگ ءَ اصلاحات ءِ سرا عمل درآمد ءِ گارنٹی دئیگ بوتگ۔